चलें, आप लोग इसको शेयर कर रहे हैं touzour, fer share touzour, e mo pe koumanse par tilawat Kalam Majid, inshallah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. آمنت بالله، صدق الله العظيم. الله حي. صلوا على الحبيب، صلى الله تعالى على محمد، صلى الله عليه وسلم. آئیے اپنی محفل کو شروع کرتے ہیں اللہ تبارک و تعالیٰ کے بابرکت ناموں سے۔ اللہ۔ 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 صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم. الرحمن الرحيم، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل. الحكم العدل اللطيف الخبير الودود المتين الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المعطي المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور البديع الغني المغني المعطي المانع الضار. اللہ، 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 کہیے اللہ، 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 قبل كل شيء، الله بعد كل شيء، الله قبل كل شيء، الله بعد كل شيء. اللہ، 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 سب کہیے اللہ، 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 اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ صلوا على الحبيب. صلی اللہ تعالیٰ علی محمد صلی اللہ علیہ وسلم۔ الحمدللہ، کافی اسلامی بھائیوں کی فرمائش تھی، یہ کافی ویورز کی فرمائش تھی کہ اسماء الحسنیٰ پڑھیں، اسماء الحسنیٰ پڑھیں، تو الحمدللہ، آج عید کے بعد پرومیے محفل سeki nou pe fer trankilite diker, تو میں نے کہا اس کو اسماء الحسنیٰ سے ہی شروع کرتے ہیں۔ آپ لوگوں کی فرمائش بھی، آپ کی دلجوئی بھی ہو اور اس کی برکتیں بھی اللہ ہم سب کو عطا فرمائے۔ اور خاص طور پر اللہ کے ناموں کی برکت ہمارے فلسطین کے مسلمانوں کو اللہ عز و جل عطا فرمائے، فلسطین کے مسلمانوں کی اللہ تعالیٰ حفاظت فرمائے۔ انشاءاللہ آخر میں ہم دعا بھی اسپیشل کریں گے آج اپنے فلسطینی بھائیوں کے لیے۔ ہم دعا ہی کر سکتے ہیں یہاں سے بیٹھ کر، اس کے علاوہ اور ہمارے بس میں کیا ہے؟ اللہ تعالیٰ بس رحم کرے، اور یہ جو دشمنان اسلام ہیں، جو اسلام کو اور مسلمانوں کو مٹانے کی کوشش کر رہے ہیں، ہم دعا کرتے ہیں کہ اللہ ان کا نام و نشان مٹا دے اور ان کو عبرت کا نشان بنا دے، اور اللہ تبارک و تعالیٰ ان کو نیست و نابود کرے، غارت کرے، برباد کرے، اور مسلمانوں کو اللہ عز و جل قبلہ اول واپس مل جائے۔ اللہ کرے مسلمانوں کو نصیب ہو جائے، اور اللہ کرے کہ یہ سب ظلم اور ستم جو وہاں ہو رہا ہے، یہ سب ختم ہو، اور مسلمان چین اور سکون کی زندگی ہمارے فلسطینی بھائی بھی گزاریں۔ تو بس یہی دعا انشاءاللہ آخر میں بھی ہم کریں گے۔ تو آپ اس محفل کو شریک بھی رہیں اور شیئر بھی کرتے رہیں دوسرے اپنے کانٹیکٹس کے ساتھ، اپنے گروپس میں، اپنے پیجز پر اس کو شیئر کریں، تاکہ زیادہ سے زیادہ لوگ ہماری اس محفل میں، Trankilite diker جس کا نام ہے، تو اس میں یقیناً سب مل کر شریک ہوں۔ تو آئیے، خدا کا ذکر کیا تو خدا کا ذکر کرے، ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زباں خدا نہ کرے۔ تو آئیے مل کر پیارے آقا صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں بھی درود پاک پیش کرتے ہیں۔ صلی اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد، صلی اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم۔ مجھے در پہ پھر بلانا، مدنی مدینے والے، مجھے در پہ پھر بلانا، مدنی مدینے والے، مائے عشق بھی پلانا، مائے عشق بھی پلانا، مدنی مدینے والے، صلی اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم۔ تیرے در سے شاہ بہتر، تیرے آستاں سے بڑھ کر، تیرے در سے شاہ بہتر، تیرے آستاں سے بڑھ کر، ہے بھلا کوئی ٹھکانہ، ہے بھلا کوئی ٹھکانہ، مدنی مدینے والے، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک، صلی اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم۔ اعلیٰ حضرت۔ مصطفیٰ خیر الورا ہو، سرور ہر دو سرا ہو، مصطفیٰ خیر الورا ہو، سرور ہر دو سرا ہو، اپنے اچھوں کا تصدق، اپنے اچھوں کا تصدق، ہم بدوں کو بھی نبھا ہو۔ صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم۔ کیوں رضا مشکل سے ڈریے، کیوں رضا مشکل سے ڈریے، کیوں رضا مشکل سے ڈریے، جب نبی مشکل کشا ہو۔ صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم۔ پڑھیے، صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم۔ صلوا على الحبيب صلى الله تعالى على محمد صلى الله عليه وسلم۔ چلیں، آپ لوگوں کی فرمائشیں بھی لینی ہے۔ ماشاءاللہ، مجھے جو سب سے پہلی فرمائش اس وقت نظر آئی ہے، اناز اناز، نعت سرکار، شہباز عطاری، حال دل کس کو سنائیں۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ چلیں، پہلے اناز اناز، ان کی فرمائش تھی نعت سرکار، تو آئیے اسی کو پیش کرتے ہیں، پھر آگے چلتے ہیں۔ نعت سرکار کی پڑھتا ہوں میں، نعت سرکار کی پڑھتا ہوں میں، بس اسی بات سے گھر میں میرے رحمت ہوگی۔ ایک تیرا نام وسیلہ ہے میرا، ایک تیرا نام وسیلہ ہے میرا، رنج و غم میں بھی اسی نام سے راحت ہوگی۔ نعت سرکار کی پڑھتا ہوں میں، بس اسی بات سے گھر میں میرے رحمت ہوگی۔ اور یہ سنا ہے کہ بہت گھور اندھیری ہوگی۔ یہ سنا ہے کہ بہت گھور اندھیری ہوگی، قبر کا خوف نہ رکھنا اے دل، قبر کا خوف نہ رکھنا اے دل، وہاں سرکار کے چہرے کی زیارت ہوگی۔ قبر کا خوف نہ رکھنا اے دل، وہاں سرکار کے چہرے کی زیارت ہوگی۔ نعت سرکار کی پڑھتا ہوں میں، بس اسی بات سے گھر میں میرے رحمت ہوگی۔ شعر سنیں، شعر سنیں، شعر سنیں۔ کبھی یٰسین، کبھی طٰہٰ، کبھی واللیل آیا، یٰسین والقرآن الحکیم۔ لمن المرسلين. طه ما أنزلنا عليك القرآن لتشقى. والليل إذا يغشى، والنهار إذا تجلى. کبھی یاسین، کبھی طٰہٰ، کبھی واللیل آیا۔ جس کی قسمیں رب فرماتا ہے، جس کی قسمیں رب فرماتا ہے، کتنی دلکش میرے محبوب کی صورت ہوگی، جس کی قسمیں رب فرماتا ہے، کتنی دلکش میرے محبوب کی صورت ہوگی۔ نعت سرکار کی پڑھتا ہوں میں، بس اسی بات سے گھر میں میرے رحمت ہوگی۔ اور حشر کا دن بھی عجب دیکھنے والا۔ ہوگا۔ حشر کا دن بھی عجب دیکھنے والا ہوگا۔ زلف لہرا کے وہ جب آئیں گے۔ واہ، واہ۔ زلف لہرا کے وہ جب آئیں گے، پھر قیامت پہ بھی ایک اور قیامت ہوگی۔ زلف لہرا کے وہ جب آئیں گے، پھر قیامت پہ بھی ایک اور قیامت ہوگی۔ نعت سرکار کی پڑھتا ہوں میں، بس اسی بات سے گھر میں میرے رحمت ہوگی۔ کہ تیرا نام وسیلہ ہے تیرا، رنج و غم میں بھی اسی نام سے راحت ہوگی۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ صلاة و سلام علیک یا رسول اللہ۔ اچھا بھائی، یہ محمد اظہر کی I D سے میسج کیا ہے کہ پیر کو میں ایک آپریشن کروں گی، مجھے مہربانی کر کے دعا میں یاد رکھیں بھائی، خصوصی دعا کیجیے گا، ہمارے وہاب بھائی کی گھر والی ہیں، ان کے لیے۔ اچھا بھائی، اب جو فرمائش مجھ سے کی تھی، ہاں، ہمارے بشیر بھائی بار بار فرمائش کر رہے تھے، میری جھولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے۔ ہاں، یہ ریاض بھائی کی طرف سے بھی فرمائش آئی ہے۔ امتیاز بھائی ماشاءاللہ کہہ رہے ہیں، اب تو بس ایک ہی دھن ہے۔ چلیں، بشیر بھائی کی فرمائش اگر وہ دوبارہ مجھے لکھ دیں گے تو میں پڑھ دوں گا۔ تو امتیاز بھائی کی فرمائش لے لیتے ہیں۔ آخری وقت میں کیا رونق دنیا دیکھو، اب تو بس ایک ہی دھن ہے کہ مدینہ دیکھوں۔ میرے مولا، اب تو بس ایک ہی دھن ہے کہ مدینہ دیکھوں۔ میرے مولا، اب تو بس ایک ہی دھن ہے۔ میرے مولا، میری آنکھیں مجھے واپس کر دے۔ میرے مولا، میری آنکھیں مجھے واپس کر دے، تاکہ اس بار میں جی بھر کے مدینہ دیکھوں۔ میرے مولا، اب تو بس ایک ہی دھن ہے کہ مدینہ دیکھوں۔ میرے مولا، اب تو بس ایک ہی دھن ہے۔ حاجیو، آؤ، شہنشاہ کا روضہ دیکھو، کعبہ تو دیکھ چکے، کعبے کا کعبہ دیکھو، اب تو بس ایک ہی دھن ہے کہ مدینہ دیکھوں۔ میرے مولا، اب تو بس ایک ہی دھن ہے۔ صلوا علی الحبیب، صلی اللہ تعالی علی محمد۔ حال دل کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے، کیوں کسی کے در پہ جائیں، کیوں کسی کے در پہ جائیں، آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے۔ اپنا جینا، اپنا مرنا، بس اسی چوکھٹ پہ ہے۔ اپنا جینا، اپنا مرنا، بس اسی چوکھٹ پہ ہے۔ ہم کہاں سرکار جائیں، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے۔ کہہ رہا ہے آپ کا رب، انت فیہم، آپ سے۔ کہہ رہا ہے آپ کا رب، انت فیہم، آپ سے۔ میں انہیں دوں کیوں سزائیں، آپ کے ہوتے ہوئے میں انہیں دوں کیوں سزائیں، آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے۔ اور یہ تو ہو سکتا نہیں، یہ بات ممکن ہی نہیں۔ شعر سنیں۔ یہ تو ہو سکتا نہیں، یہ بات ممکن ہی نہیں، میرے گھر میں غم جو آئے، آپ کے ہوتے ہوئے میرے گھر میں غم آ جائیں، آپ کے ہوتے ہوئے۔ Enn zafer. ہو سکتا ہے کسی کے ذہن میں یہ سوال آئے، kapav ena kikenn dan so latet sa kestion la leve, be fek lir kouple, یہ تو ہو سکتا ہی نہیں، pa posib, یہ بات ممکن ہی نہیں، inposib کہ میرے گھر میں غم آئے آپ کے ہوتے ہوئے، یا رسول اللہ، kan ou la, gam li rant dan mo lakaz, non, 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 sa se pa posib. Me an realite, li pa koumsa. Komie musalman dan difikilte, komie musalman dan traka, komie musalman ashiq Rasoul, ki gramatin tanto, zot dan din, zot pe anvay droud lor Rasoulullah sallallahu alayhi wa sallam, zot ashiq Rasoul, aqida osi bon, tou bon. Me zot dan difikilte, zot dan problem, zot ena gam, zot ena traka. Me kouma ou pou explik sa kouple la? Ena sa kontrarie ladan la. ہے نا، یہ تھوڑا سا فرق ہے اس میں۔ یہ کیسے؟ تو سبحان اللہ، اس کو یوں سمجھیں کہ kan enn ashiq Rasoul, پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم so ghulam, kan li vreman enn ashiq Rasoul, so mindset, so lespri, vreman li koumsa ki tou seki ena, tou seki arive, arive par lord Allah. Bann difikilte ki mo pe fas, se par lord Allah sa. Allah so desizion sa. Allah so desizion sa. Alor, mo dakor. Mo dakor lor sa desizion la. Kan enn dimoun so lespri li koumans travay koumsa, so lespri li rezonn koumsa, pozitif, ki dan mo dan difikilte, mo dan problem, me o Allah, twa ki pe anvay sa bann difikilte la, rezon, se tomem ki kone. Mo pa anvi kone osi. Mo pa anvi kone ki rezon to pe anvay mwa sa. Ena dimoun rod konn rezon, ki mo'nn al fer, pa kone ki erer mo'nn fer, mo pe peye, mo pe ale mem. Non, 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 pa neseser ki ou fer erer ki ou pe al peye. Rezon se ou Rab ki kone. Rezon se Allah ki kone. Pa kone ki rezon Allah Azza wa Jal pe anvay sa bann difikilte lor ou, ena for posibilite ki sa bann difikilte seki ou pe fas, Allah Azza wa Jal pe ogmant ou darajat dan jannat. Subhanallah. La ou pa pe kone la. La ou pe dir, ayo. La ou pe dir, kifer momem? Me kan ou pou trouv ajar la, zour kiyamat, bann gam, bann difikilte, bann problem, bann maladi, bann dimoun ki ti pe rod sikann avek ou, bann dimoun ki ti pe fer difikilte avek ou, ou ti bien mazloum, pas mizer, soufer, tousala ou'nn pase dan ou lavi, kan ou'nn mor, ou'nn ale, kan ou pou trouv ajar. Me la ou ti pe dir kifer momem, dan dunya ou ti pe dir kifer, ki rezon, me zour kiyamat ou kone ki ou pou dir, ou pou dir, o Allah, kifer to'nn anvay tigit, kifer to'nn anvay tigit? Pa ti pou kapav anvoy pli ankor? Pa ti pou kapav anvoy plis difikilte lor mwa? Azordi mo ti pou gagn pli boukou ajar. Me sa zour kiyamat ki nou pou konn sa. Akoz sa, ena fwa, dan dunya so bann difikilte, ena dimoun zot al koz bann koze ki pa sipoze koze. Enn mousalman pa bizin koze. Zot fini al dir sa. Maazallah. Alor, zame pa, gard pasians, pran pasians. Touletan nou bizin ena sabr dan lavi. Kan nou pou ena sabr dan lavi, insha Allah azza wa jal, Allah tabaraka wa taala pou donn ou so ajer. Ou pa dan perdan ou. Si ou dan difikilte dan dunia, la osi ou pa dan perdan. E si Allah gard ou bien, dwa sa mem nou bizin demande, hein. Mo redir ki dwa nou pa demande, "O Allah, donn mwa difikilte, donn mwa difikilte boukou dan dunia, ki zour kiyamat mo rekolte." Non, pa demann sa dwa. Nou Aka finn ansegn nou, "Allahumma inni as'aluka al-afwa wal-afiya fi ad-dini wad-dunya wal-akhirah." اے اللہ، مجھے دنیا میں اور آخرت میں اور میرے دین میں عافیت عطا فرما۔ Rasoulullah sallallahu alayhi wa sallam finn montre nou sa dwa ki demann afia, demann afia. تو یہاں یہ جو بات کی ہے کہ یہ تو ہو سکتا نہیں، یہ بات ممکن ہے نہیں، میرے گھر میں غم آئے، sa gam ki li pe rod dir, ki sa bann gam ki fatig mo latet. Sa non, mo ashiq Rasoul, mo ena krwayans lor Allah, mo ena krwayans lor Rasoulullah sallallahu alayhi wa sallam. Sa bann difikilte, bann gam pou vini li. Pena okenn dimoun lor later ki li viv san gam. Sa pa dimoun sa. Dimoun kan li la, okontrer, lot zour la dan Ramadan, so live mo ti explike kan Allah azza wa jal ti kre Hazrat Adam alayhi salatu wassalam, so lekor mubarak, dan bann tafasir finn mansionn sa. To lor so lekor mubarak, 40 zour ti ena lapli. E sa lapli la, 39 zour, غم کی بارش, lapli de tristes, e enn zour, خوشی کی بارش ہوئی تھی۔ To setadir, par sa nou pe konpran ki Adami, Adam so zanfan, li pou reste dan so dunia, dan dunia, kan li pou reste pli boukou dan so lavi, li pou pas gam. Tigit li pou pas dan khushi. Pli boukou. E sakenn kan li get dan so lavi, li pou dir, "Wi, ou ena rezon." Dan mo lavi, kan mo get خوشی کے لمحات, تو وہ گنتی پہ گن سکتے ہیں کہ سا، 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 سا۔ اور غم کے لمحات عموماً زیادہ ہوتے ہیں۔ To pa kas latet, pa gagn traka, pa dekouraze. Inshallah, tousala nou pou gagne. تو یہ جو یہاں پر کہا کہ میرے گھر میں غم آئے، setadir gam pou vini li, me selman sa gam kan li pou vini, li pa pou fatig mo latet li. Mwa, mo pou pans koumsa, "جے سوہنا میرے غم وچ راضی"، si mo Rab li razi avek mwa dan mo gam, te میں سکھ نوں چلھے پاواں۔ Sa kalite souk, sa kalite aram, sa kalite luxuries, sa kalite bienfe, mo pa le. Mo le seki mo Rab razi avek mwa. اگر میرا رب اس چیز پر راضی ہے کہ وہ مجھے غم دیتا ہے اور مجھ سے راضی ہوتا ہے، تو لبیک، سبحان اللہ۔ یہ سوچ یہاں پر دینی، اس شعر میں یہ سوچ دینے کی کوشش کی گئی ہے۔ اب دوبارہ اس شعر کو سنیں۔ شاعر کہتا ہے، یہ تو ہو سکتا نہیں، یہ بات ممکن ہی نہیں، میرے گھر میں غم آ جائے آپ کے ہوتے ہوئے، میرے غم میں، میرے گھر میں غم آ جائے آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے، کیوں کسی کے در پہ جائے آپ کے ہوتے ہوئے۔ میری جھولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے، میری جھولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے، ازل سے کھا رہا ہے یہ گدا ٹکڑے محمد کے، ازل سے کھا رہا ہے یہ گدا ٹکڑے محمد کے، میری جھولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے میری جھولی میں رہتے۔ پڑی ہے کیا مجھے شاہوں کے در سے جا کے مانگوں میں؟ پڑی ہے کیا مجھے شاہوں کے در سے جا کے مانگوں میں؟ کھلاتا ہے مجھے میرا خدا ٹکڑے محمد کے، ٹکڑے محمد کے میری جھولی میں رہتے ہیں سدا، ٹکڑے محمد کے میری جھولی میں رہتے ہیں سدا، ٹکڑے محمد کے۔ میرے راستے کی ہر مشکل گزر جاتی ہے کترا کر۔ میرے راستے کی ہر مشکل گزر جاتی ہے کترا کر۔ کہ دیتے ہیں مجھے مشکل کشا ٹکڑے محمد کے، ٹکڑے محمد کے میری جھولی میں رہتے ہیں سدا، ٹکڑے محمد کے میری جھولی میں رہتے ہیں سدا، ٹکڑے محمد کے۔ ازل سے کھا رہا ہے یہ گدا ٹکڑے محمد کے، ازل سے کھا رہا ہے یہ گدا ٹکڑے محمد کے، میری جھولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد۔ اچھا، یہ ماں کی دعا، جنت کی ہوا، اس کی فرمائش بہت ساری آ رہی ہے، کافی سارے اسلامی بھائی، اسلامی بہنوں کی طرف سے ہے۔ تو چلیں، اسی کو لے لیتے ہیں انشاءاللہ۔ ماں کی دعا، جنت کی ہوا۔ اپنی اپنی والدین، اپنی اپنی ماؤں کو خاص طور پہ یاد کریں، اور اگر حیات ہیں تو نیت کریں کہ انشاءاللہ ان کی خدمت کریں گے، ہے نا؟ Nou pou fer خدمت pou nou mama. اب ہو سکتا ہے کوئی نیت کر رہا ہوگا کہ وی، وی، mo pou fer la, deza Mother's Day pe vini la, mo pou amenn enn zoli kado, mo pou fini donn mo mama, mo fini lav lame, korek. Mo fini donn enn kado lor Mother's Day. Mo fini lor mo responsabilite, sa mem, non? تو یاد رکھیں کہ مسلمان ہیں ہم، ہمارا جو ہے نا وہ پورا 365 jours Mother's Day ہے۔ Tous les jours ماں کی خدمت، tous les jours ماں سے محبت۔ Nou آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم finn dir, si enn dimoun dan enn zourne, 100 fwa osi, li get so mama, li get so papa, paran, waldenn, avek enn regar lamour, mohabat ki نظر سے, li get so mama, li get so papa, تو اس کو مقبول حج کا ثواب ملے گا۔ Li pou gagn enn maqboul haj so sawab. Lerla enn sahabi ti poz kestion, "Ya Rasoulillah, kan mem enn personn li get 100 fwa?" Lerla آقا صلی اللہ علیہ وسلم ti reponn, "وی، اللہ پاک ہے، بہت زیادہ پاک ہے، اطیب۔ اور اللہ کے خزانے میں کمی نہیں ہے نا۔" To si 100 fwa osi ou gete avek enn regar mohabat, lamour, inshallah ou pou gagne sak fwa sa fazilat la. تو ہمیں صرف مدرز ڈے پر نہیں، بلکہ انشاءاللہ روزانہ، روزانہ اپنے والدین کی خدمت کی نیت سے انشاءاللہ ان کا دیدار بھی کرنا ہے، ماما کے پاؤں چومنے ہیں، پاپا کے ہاتھ چومنے ہیں، اور صرف ہاتھ پاؤں چوم کر ہی نہیں، بلکہ ان کی خدمت بھی کی جائے، ان کا دل بھی خوش کیا جائے۔ Bann kiksoz ki zot kontan, ounn kopes ki dir bann kiksoz ki zot pa kontan, nou pa fer. Ena? Bann zenes seki pe tann mwa. Ena fwa, mama pe dir enn zafer, beta pa al, pa asiz dan sa bann kamarad la, sa bann kamarad la move, pa bon, frekantasion la pa bon. To ena, maazallah, ena bann zenes, lerla, ena bann zenn ki zot al reponn for, fronte. Twa ki to kone, res twa trankil, twa, pa rant, pa foun to nene dan mo bann. Ena is tarah ki bate bolte. Astaghfirullah. نہیں بولنا چاہیے۔ Devan mama ou koz koumsa, enn personalite ki finn montre ou koze, ou pe reponn li koumsa. Non, non, bizin onte. Bizin onte. Pa bizin ena sa kalite kouraz ki enn zenn, ki li tifi, ki li garson, li fronte devan mama, devan papa. Non, non, non. یہ بہت بری بات ہے۔ تو ہمیشہ ان کی ادب کیا جائے۔ ادب، ادب، ادب۔ Respe, respe, respe. Khidmat, khidmat, khidmat. Inshallah, lerla ena sikse dan ou lavi, inshallah. Ou pou trouve pou ena success dan ou lavi, inshallah. تو اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے۔ تو آئیے، اپنی ماؤں کو یاد کرتے ہوئے اس کلام کو میں پیش کرتا ہوں، آپ اس میں میرے ساتھ شامل ہوں۔ ماں خدا نے مجھ کو دیا ماں تیری دعاؤں سے، ماں تیری دعاؤں سے ملا ہے جو بھی ملا، ماں تیری دعاؤں سے، ماں تیری دعاؤں سے۔ ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا۔ جہاں جہاں بھی گیا لوگ دل بچھانے لگے، جہاں جہاں بھی گیا لوگ دل بچھانے لگے۔ یہ احترام میرا ماں تیری دعاؤں سے، تیری دعاؤں سے، ماں تیری دعاؤں سے۔ ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا۔ طواف میں نے کیا، کی سعی مروہ بھی، طواف میں نے کیا، کی سعی مروہ بھی، جو میں نے عمرہ کیا، ماں تیری دعاؤں سے، تیری دعاؤں سے، ماں تیری دعاؤں سے، ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا۔ آمین۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ اچھا، آپ کو پتہ ہے جس شوال المکرم کی ہے نا، سام جی؟ ہاں، 26 شوال المکرم۔ چلیں، مجھے کمنٹ میں بتائیں، si kikenn kone, dir mwa dan comment, mo gete spa. Zot kone, zot? Zot kone, non? اچھا یار، یہ بہت دیر سے فرمائش آ رہی ہے، گناہوں کی عادت چھڑا میرے مولا۔ میرا دل چاہ رہا ہے میں پڑھ ہی لوں یار، بدظن نہ ہو جائیں بیچارے۔ ایک شعر اس کا پیش کرتا ہوں، آپ جو ہے نا وہ مجھے ذرا بتائیں کہ 26 شوال کی ہے نا۔ ماشاء اللہ، شہباز عطاری so réponse premie. ولادت اعلیٰ حضرت، سبحان اللہ، اعلیٰ حضرت کی آمد، مرحبا۔ تو منقبت اعلیٰ حضرت بھی سنائیں گے آج آپ کو انشاءاللہ۔ تو چلیں، پہلے یہ گناہوں کی عادت پڑھ لیتا ہوں۔ بار بار اس کی فرمائش آ رہی ہے، اعلیٰ حضرت so birth day, جی۔ گناہوں کی عادت چھڑا میرے مولا، مجھے نیک انسان بنا میرے مولا۔ گناہوں کی عادت چھڑا میرے مولا، مجھے نیک انسان بنا میرے مولا، مجھے نیک انسان بنا میرے مولا۔ سب کہیں آمین۔ میری تا قیامت جو نسلیں ہو یا رب، ہو سب عاشق مصطفیٰ میرے مولا، ہو سب عاشق مصطفیٰ میرے مولا، مجھے نیک انسان بنا میرے مولا۔ گناہوں کی عادت چھڑا میرے مولا، مجھے نیک انسان بنا میرے مولا، مجھے نیک انسان بنا میرے مولا۔ اور جنہوں نے کہا ہے دعاؤں کا مجھ سے، تو کر دے سبھی کا بھلا میرے مولا، تو کر دے سبھی کا بھلا میرے مولا، مجھے نیک انسان بنا میرے مولا، مجھے نیک انسان بنا میرے مولا۔ آمین، آمین۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ صلاة و سلام علیک یا سیدی یا مکی یا مدنی یا رسول اللہ۔ آئیے، اعلیٰ حضرت کی بارگاہ میں منقبت پیش کرتے ہیں۔ اعلیٰ حضرت کی برتھ ڈے، 25 شوال، اسی مناسبت سے۔ پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ یا خدا چرخ اسلام پر تابد، میرا تاج شریعت سلامت رہے۔ مسلک اعلیٰ حضرت سلامت رہے، مسلک اعلیٰ حضرت سلامت رہے، مسلک اعلیٰ حضرت سلامت رہے، مسلک اعلیٰ حضرت سلامت رہے۔ نعرہ فیض رضا کا لگاتا رہوں، عاشقان رضا کو جھماتا رہوں، اور کلام رضا میں سناتا رہوں، اور کلام رضا میں سناتا رہوں۔ فیض احمد رضا تا قیامت رہے، مسلک اعلیٰ حضرت سلامت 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 رہے۔ روز محشر اگر مجھ سے پوچھے خدا، بولے آل رسول تو لایا ہے کیا؟ واہ۔ اعلیٰ حضرت سو پیر و مرشد شاہ آل رسول رحمت اللہ تعالیٰ علیہ، لی سو پاگل کو مجھے، ان کی حکایت بولی جا رہی ہے۔ مجھ سے پوچھے خدا، میں یہ نہیں کہ ہم سے پوچھے، نہیں، سو پیر و مرشد کی پہ جیا تھا، سو پیر و مرشد، اعلیٰ حضرت سو پیر و مرشد۔ ہاں، اعلیٰ حضرت اپنے پیر کے مرید بھی تھے اور اپنے پیر کی مراد بھی تھے۔ اپنے پیر و مرشد سے، اپنے پیر و مرشد، ان کے پیر و مرشد کیا کہہ رہے ہیں کہ سی زور قیامت اللہ عز و جل finn poz mwa kestion, آل رسول، ki to'nn amene pou mwa؟ Ki to'nn amene pou mwa؟ تو میں احمد رضا کو پیش کر دوں گا، مولا احمد رضا لایا ہوں۔ سبحان اللہ۔ Get so پیر کی کانتیتے، koumdi koze li ti fier lor li۔ یعنی ان پر فخر تھا، ان پر فخر تھا۔ فیئر لور لی سے مراد وہ نہیں کہ وہ ان پر ڈیپینڈ کرتے تھے، وہ تو پیر تھے۔ یہاں فیئر سے مراد ان پر فیتے تھا، ان پر فخر تھا کہ میں احمد رضا کا پیر ہوں۔ سبحان اللہ، یہ فخر تھا۔ تو یہ یاد رکھیں، یہ ہمارے اعلیٰ حضرت کی شان ہے۔ اب سنیں اس شعر کو۔ روز محشر اگر مجھ سے پوچھے خدا، بولے آل رسول تو لایا ہے کیا؟ پیش کر دوں گا لایا ہوں احمد رضا، پیش کر دوں گا لایا ہوں احمد رضا، یا خدا یہ امانت سلامت رہے۔ مسلک اعلیٰ حضرت سلامت رہے، مسلک اعلیٰ حضرت سلامت رہے۔ جزاک اللہ۔ یہ شاہین مغابی، ماشاءاللہ، انہوں نے تو پوری منقبت کمنٹ میں لکھ کے دے دی مجھے۔ Merci beaucoup. جزاک اللہ۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ صلاة وسلاما علیک یا رسول اللہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليك يا رسول الله، وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله، وعلى آلك وأصحابك يا نور الله. نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم so parol مبارک، kan zour vandredi vini, zour zedi vini, جمعرات کا دن، اللہ عز و جل li anvay bann firishta. Sa bann firishta, zot ena papie larzan, chandi, e zot ena plim lor, سونے کا قلم. E sa bann firishta ekrir bann nom pou bann personn, bann selwi ki finn anvay Durood Sharif lor Rasoulullah sallallahu alayhi wa alihi wa sallam an grande quantité, شب جمعہ اور جمعرات، جمعرات کے دن اور شب جمعہ. To سبحان اللہ, nou dan شب جمعہ, to pa bliye anvay Durood Sharif lor Rasoulullah sallallahu alayhi wa sallam an grande quantité. E normalman nou abitie lir enn Durood Sharif شب جمعہ. So fazilat bien zoli. Bann bouzourg finn dir, selwi ki lir sa Durood Pak la toule zedi aswar omwin enn fwa, ler so lamor li pou trouv Rasoulullah sallallahu alayhi wa sallam so jalwa mubarak. Kan pou amenn li ver so kabr osi e kan pou met li dan so kabr, li pou trouve ki Rasoulullah sallallahu alayhi wa sallam pe met li dan kabr avek so lame mubarak. سبحان الله. آپ بھی پڑھ لیں میرے ساتھ۔ اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. جزاكم الله خيرا. حضور سیدی اعلیٰ حضرت امام اہل سنت مولانا شاہ امام احمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ، li finn pran nesans dan Lenn, Bareilly Sharif. so landrwa, mohalla, li apel Jasoli. Le 10 Shawwalul Mukarram, lane 1272 Hijri, 1272 Hijri. Enn zour samdi, ler Zohar. Subhanallah, sa lane la osi, le 10 Shawwalul Mukarram, li pe tom samdi mem. E kan nou pe get dapre kalandriye grégorien, le 14 juin 1856, le 14 juin 1856. Subhanallah. Ala Hazrat rahmatullahi ta'ala alayh, dapre so khandan, li ti enn Pathan. Khan, Pathan. Dapre so maslak, li ti Hanafi. Swiv Imam Azam Abu Hanifa, Hanafi. E dapre tariqat, li ti Qadiri. Sheikh Abdul Qadir Jilani, Ghaus Pak, rahmatullahi ta'ala alayh, so silsila, Qadiri. Hanafi Qadiri. E Barelvi kifer nou dir li, parski li pran nesans dan Bareli. Alor, selwi ki res dan Bareli, selwi ki pran nesans dan Bareli, nou apel sa Barelvi. Ala Hazrat rahmatullahi ta'ala alayh so papa, li ti apel Maulana Naqi Ali Khan rahmatullahi ta'ala alayh. E ou dada, li ti apel Maulana Raza Ali Khan. Toulede ti Maulana, mufti, setadir enn khandan de ulama. So papa osi alim, so dada osi alim. Subhanallah. Kan Ala Hazrat finn pran nesans, paran finn met so nom Mohammad. E li bon ki nou osi nou aprann ki ninport kan garson finn pran nesans dan nou lakaz, premie nom seki nou met ar li, nou met Mohammad. Apre nou kapav met enn lot nom ansam avek li pou kree enn lot nom. Mohammad Bilal, Mohammad Uwais, Mohammad Yasir, Mohammad Wazir, jo bhi nam, ninport ki nom, nou pran Mohammad, nou met so nom Mohammad, lerla nou met enn lot nom pou kriye. To Ala Hazrat so nom, seki paran ti mete, se Mohammad. Me ou dada ti met sa nom Ahmad Raza. Ala Hazrat so dada, li ti donn li sa nom Ahmad Raza. Alor, linn famous par sa nom Ahmad Raza mem. Bann rishtedar, bann fami, papa osi e bann lezot fami, ti pe kriye li Ahmad Mian. Ahmad Mian, mohabbat se, to ye Ahmad Mian, ti pe apel li. E ou mama, aap ko pata hai mama to mama hoti hai. To mama to wo bachon se bahut gaate karti hai. Gat bann zanfan boukou, bahut zyada mohabbat hoti hai bachon se. To wo bachon ka naam bhi aise pukarti hai. To Ala Hazrat so mama ti pe kriye Ala Hazrat par Amman Mian. To Amman Mian keh ke pukara karti thi. E Ala Hazrat limem, kan sa bann liv tousala, oubien ena pou fer signatir, oubien ena pou donn enn kiksoz, enn quotation, enn zafer koumsa, alor Ala Hazrat limem, li ti pe kontan ekrir so nom Abdul Mustafa. Ala Hazrat ti pe ekrir Abdul Mustafa. Subhanallah. Nou ekout enn tigit. Maulana Mufti Zafruddin Bihari rahmatullahi ta'ala alayh, li pe dir ki enn fwa Ala Hazrat finn vwayaze depi Bareilly, linn al dan enn lot landrwa, Pilibhit. Ya Pilibhit, dan Lenn. E linn al kot enn muhaddis sahab, muhaddis Surti rahmatullahi ta'ala alayh, Hazrat Wasi Ahmad, muhaddis Surti rahmatullahi alayh, Li osi, li enn gran Maulana dan so landrwa, enn gran muhaddis dan so landrwa. Linn al reste kot li. Ti pe koz koze. Dan koz koze finn, muhaddis sa finn mansionn enn liv fiqh, so nom. E li ti dan posesion sa muhaddis sahab, sa liv la, li ti avek li dan so library. Me Ala Hazrat kan finn tann sa liv la so nom, Ala Hazrat finn dir, "Be sa liv la mo pena. Mo pann get sa liv la. Rann enn servis, kan mo pou retourne, demin kan mo pou retourne, ou donn mwa sa liv la, mo anvi lir li." Subhanallah. Muhaddis sahab finn dir, san dout, pena problem, subhanallah, enn personalite kouma Ala Hazrat, enn gran alim, li pe demann enn liv pou lir, e avek kontantman, linn dakor ki wi, Hazrat, san dout mo pou donn ou sa liv la, selman anmemtan linn dir li sa, ki Hazrat, sa liv la bien rar, e mo osi mo ena enn sel. E souvan mo abitie servi pou tir fatwa, pou ekrir fatwa, tousala mo servi. Me ou pran li, mo pa pe refiz ou. Selman kan ou fini lir, kouma ou fini fer so lektir, ou fini anvway li. Ou retourn mwa li. Ala Hazrat finn dir, definitivman. Koinsidans, seki finn arive ki Ala Hazrat ti ena pou vwayaze landime li. Me finn ariv enn koinsidans, finn ariv enn evennman, enn insidan ki enn mourid finn vini, linn insiste, alor Ala Hazrat finn oblize reste enn zour anplis. Olie de li retourn Bareilly landime, linn bizin reste apre landime. Enn zour ankor linn reste. Liv la ti avek li. Muhaddis sahab ti fini donn li sa liv la. Aster kan apre demin, kan ler finn arive pou retourne, kan pe pak bann bagaz, tousala, Muhaddis sahab finn trouv sa liv la dan lasam Ala Hazrat e linn pran sa, linn met li dan so bagaz ki li pou pran, li pou ale. Me Ala Hazrat finn dir ki non, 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 mo pa bizin sa liv la aster. Ou gard li. Muhaddis sahab finn panse kapav Ala Hazrat finn ankoler parski mo ti dir li retourn mwa. Tansion linn al panse ki kifer mo'nn redemann li, alor li pa le pran ale. Muhaddis sahab finn dir, Hazrat, sorry si ou leker finn al fer mal, me ou pran li ale, kifer ou pe retourn mwa? Ala Hazrat finn reponn, astaghfirullah, maazallah, zame li pa koumsa ki ou kiksoz sa, si ou pe demande, ou hak sa. Zame mo pa'nn ankoler, me kifer mo pe retourn ou, parski mo pa bizin li aster. Dir, Hazrat, yer ou ti dir ou bizin li, ou pou lir li, azordi ou pe dir ou pa bizin li. Subhanallah, get repons Ala Hazrat. Ala Hazrat Imam Ahmad Raza Khan, alayhi rahmatur Rahman, finn reponn, li dir, parski mo ti ena pou ale yer. Pa'nn resi ale, mo'nn gagn enn zour, alor enn lanwit avek dan lazourne enn tipe, alhamdulillah, mo'nn gagn lokazion pou lektir, mo'nn gagn lokazion pou lir sa liv la, e mo'nn fini lir li net. E alhamdulillah, get Ala Hazrat so repons, li dir, alhamdulillah, liv la, linn fini azbar. Azbar vedir mo'nn resi rapel li, li la. Allahu Akbar. Enn gro liv, linn lir li dan enn sel lanwit avek enn tigit lazourne, e sa linn aprann li par ker tou. Hazrat Muhaddis Surti rahmatullah alayh finn dir avek boukou herat, avek etone, li dir, Hazrat, enn sel fwa ou'nn lir li, li ase, li sifi? Ala Hazrat finn reponn, Allah so fazal, Allah so karam, ki ziska 3, 4 mwa, seki mo'nn lir li la, yer la, ziska 3, 4 mwa, li pou res avek so lalinn, avek so paz nimero tou, li pou reste dan latet. Mo pa pou bizin li pou ekrir fatawa, mo pou kapav donn li so referans son. Ki paz, ki volim, ki paz, kot li ete, mo kapav donn li so referans son. E so matan, so mazmoun, li dir sa, inshallah, ziska mo viv, mo pa pou bliye li, li pou res lamem, inshallah. Subhanallah, subhanallah. Bann ser frer e ser an Islam, ena plizier kiksoz ki nou pe aprann par sa waqia Ala Hazrat Imam Ahmad Raza Khan alayhi rahmatur Rahman. Premie zafer, ki Ala Hazrat so shawq ledikasion din. ki kantite li ti kontan aprann, ki pourtan li ti enn gran mufti, li ti fini vinn enn gran mufti, li ti fini enn gran alim famous, li ti fini famous partou. Me lor la, kan li finn tann enn liv ki li pa'nn lir li, li anvi lir li, li. Zame li pa'nn pans koumsa ki mwa, ki mo pou al lir mwa, mo Maulana mwa. Mo bizin lir mwa, mo'nn fini lir mwa. Mo'nn fini lir sink bann ane, sis bann ane, set bann ane, mo'nn fer Dars Nizami, mo'nn aprann sarf, mo'nn aprann nahaf, mo'nn aprann mantik, mo'nn aprann entel, mo'nn aprann sa, mo'nn aprann sa, mo'nn fer dawra hadis, mo'nn lir tel, tel bann liv. La ki mo bizin lir la? Non, non, fini. Wind up, ase. Non, li pa'nn pans koumsa. Get so shawq ilm, ki pourtan li ti fini vinn enn mufti, enn alim, me lor la li anvi lir ankor. To sa pe donn nou enn tarbiyat ki nou ki nou ete. Pans ou li enn gran mufti, enn alim, enn hafiz Koran, boukou kiksoz li ti pe aprann par ker. Lor la li anvi aprann ankor. Me nou, ki kantite nou bizin aprann? Faraiz namaz nou pa kone. Nou sitiasion li koumsa ki vajibat namaz nou pa res rapel. Ki bann kiksoz ki vajib, pourtan enn kiksoz ase inportan sa. Parski vajib, si ou rate dan namaz, ou namaz, si ou pa'nn fer sajda sahav, ou namaz kas, ou namaz pa konte. Ou bizin refer sa namaz la, wajibul i'ada sa. Si ou rat enn vajib. Me si ou pa pou kone mem ki kiksoz vajib, ou pa'nn aprann mem, zame ouver liv, ou pa'nn aprann mem bann vajibat la, komie ena e ki lakel sa. Kouma nou namaz pou korize? Sa mo'nn donn ou enn lexanp, namaz. La nou rant dan bann size ghusl, vouzou, taharat, tayammum, roza, zakat, hajj. Si nou rant dan sa bann size la, katastrof. Ki nou kone nou? E, ale, ki nou kone, nou kapav dir ki wi, tou dimoun pa kapav vinn alim, mufti, me eski nou rod aprann? Eski nou ena sa shawq, nou ena sa jazba ki nou rod aprann? Alor, kan mo pe al umra, omwin mo aprann masail umra. Kan zakat farz, omwin mo aprann zakat, masail zakat lor mwa. Kan mo pe al hajj, omwin mo aprann bann masail hajj. Kan mo ena pou lir namaz, namaz toulezour sa, omwin mo aprann namaz la bien kouma bizin. Vouzou toulezour bizin fer, ghusl normalman bizin fer. Me omwin sa bann kiksoz toulezour, seki mo abitie fer, mo bizin fer, sa mo aprann li, non? Sa bann, normalman, nou apel li farz ulum. Bann ledikasion ki obligatwar pou aprann lor enn mousalman. تو یہ ہمیں سیکھنا چاہیے، bann kiksoz baz. Nou bizin aprann nou din. To enn madani phoul seki nou pe gagne, Ala Hazrat so lavi ki shawq ilm din. Pourtan li ti fini vinn enn mufti, enn muhaddis, limem enn Sheikhul Hadith. Me lor la get ki kantite li anvi lir, li anvi aprann. Deziem kiksoz, Ala Hazrat so labitid lektir, lir liv. Nou, ki kantite nou lir liv azordi? Sakenn get pou li. Sakenn poz sa kestion avek li. Mwa osi mo poz sa kestion avek mwa, ou osi ou poz sa kestion avek ou. Komie liv ou lir dan enn zourne kan ou lev dormi depi gramatin ziska ou al dormi? Komie paz liv pou aprann din, pou upgrade ou knowledge din ou lir? Enn Sahih al-Aqida Sunni alim so liv. Eski nou lir? Eski, eski? Poz kestion. Si wi, subhanallah, kontigne. Tir sapo, kontigne. Me si non, be kifer non? Kan pou lir? Kisannla pou lir? Tou sa bann liv, alhamdulillah, bann oulama Ahl Sunnat pe ekrir, zour an zour pe ekrir, pe done, pe ale mem. Me pou kisannla? Zis pou fer zoli dan larmwar? Pa pou lir? Nou bizin lir. Nou bizin ena labitid pou lir liv. Gard mem tigit, me selman konsekitif, toulezour, toulezour, tigit, tigit, de paz, kat paz, trwa paz, 10 paz, dapre ou lespri, dapre ou kapasite. Ou kapav retenir de paz, lir li samem. Si ou kone ki mo lir li 10 paz, nanye mo pa pou rapel, me pa lir li 10, lir li de mem. Selman lir li toulezour. Ki sa tigit, tigit seki ou pe aprann, li pou upgrade ou knowledge. Li bien inportan sa, lir liv. Nou bizin ena sa labitid lir liv la. Deziem kiksoz seki nou pe aprann, se lir liv. E alhamdulillah, nou trouve dan lanvironnman Dawat Islami, Sheikh Tariqat, Amir Ahl Sunnat, Ashiq Ala Hazrat. Ala Hazrat so ashiq sa, non? To kan Ala Hazrat, li pe pratik sa kiksoz, lir liv, lir liv, Amir Ahl Sunnat. Li anvi ki bann dimoun ki kontan li, bann dimoun ki mourid avek li, bann dimoun ki swiv li, so bann followers, zot osi zot ena sa labitid lir liv la. Alor li ki li dir, dan enn semenn, enn risala, omwin lir li. E risala, mo pe dir ou, booklet, se 17 paz, ena fwa 20 paz, ena fwa 24 paz, maximum 29 paz, koumsa. Pa mem 30 paz. Enn semenn. To, subhanallah. Si nou res atase avek lanvironnman Dawat Islami, kouma bizin. Nou vinn dan lanvironnman Dawat Islami, nou pran kit responsabilite, nou vinn enn zimmadar, zeli nigran, nou kontak avek nou nigran, nou bann responsab. Lerla, inshallah azza wa jal, ou pou gagn sa bann shawk la. Ou pou gagn sa bann risala pou lir, pou demann karkardagi osi avek ou. Eski ou'nn fini lir, avoy karkardagi. To, sa, tousala ki fer? Upgrade nou knowledge, upgrade ledikasion din, ogmant nou ledikasion din. Se pou sa. E sa, alhamdulillah, nou pe trouve dan lavi Ala Hazrat ena sa. Enn trwaziem kiksoz ki nou pe aprann, enn trwaziem kiksoz, seki mo pe aprann, seki nou pe aprann avek sa, Ala Hazrat Imam Ahmad Raza Khan علیہ رحمت الرحمن۔ یار، آپ لوگ کے کمنٹس میری توجہ بڑی ڈسٹرب کر رہے ہیں۔ اچھا، یہ آپس میں آپ لوگ باتیں کر رہے ہیں، تو اس کا مطلب ہے بیان تو نہیں سن رہے پھر آپ لوگ۔ چلیں، بہرحال، توجہ سے سنیں۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ صلاة و سلام علیک یا رسول اللہ۔ تو یہ چیزیں ہم نے سنی ابھی اس واقعے سے، kiksoz seki nou pe aprann, enn ki get Ala Hazrat so shawk ilm din, ki kantite li ti anvi ki so ledikasion din li res upgrade. Deziem kiksoz ki nou aprann ki so shawk mutalaa, ki kantite li ti kontan lir, ki lanwit avek lazourne so enn parti li'nn depanse dan lektir liv, aprann din. Trwaziem kiksoz seki nou pe aprann, ki get Ala Hazrat so hafiza. Ala Hazrat so hafiza, memwar. Ki kantite li ti for, ki Ala Hazrat finn lir enn sel fwa, li'nn lir limem li. Li'nn lir antie liv la, li'nn ferme, li dir, "Alhamdulillah, la 3, 4 mwa, paz par paz, lalinn par lalinn, li pou res la li." E so matan, so mazmoun, so manzour ki li ti ete ladan, so khulasa, so summary, sa, inshallah, ziska mo pou viv, li pou res la li. Me kouma li ti ena enn hafiza for koumsa? تو میں انشاءاللہ اس پر پورا بیان کروں گا۔ ابھی وقت بھی زیادہ ہو گیا اور آپ لوگ سن بھی نہیں رہے توجہ سے، تو وہ پھر انشاءاللہ پھر کبھی، مجھے اصل میں پورا اس ٹاپک پر بیان کرنا ہے کہ حافظہ کیسے مضبوط ہو، kouma nou kapav sharp nou memory. Ena plizier Madani Phoul devan mwa, me selman lamem ki nou letan pa pe permet. لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. Ya Allah, Ya Rahman, Ya Rahim, Ya Arhamar Rahimin. اے مالک و مولا، ہماری اس حاضری کو قبول فرما۔ تیرا، تیرے محبوب اور تیرے محبوبوں کا ذکر کیا، مولا اس کو قبول فرما۔ غلطی کوتاہی اپنی رحمت سے معاف فرما۔ اے مالک و مولا، اس کی برکتوں سے ہم سب کو مالا مال فرما۔ ہماری، ہمارے ماں باپ کی اور ساری امت کی مغفرت فرما۔ مولا، ہمیں گناہوں کی بیماری سے شفا عطا فرما، نیکیاں کرنے کی توفیق عطا فرما، خود برائیوں سے بچ کر دوسروں کو بچانے کی توفیق عطا فرما۔ اے مالک و مولا، ہم تمام پر اپنا خصوصی فضل و کرم نازل فرما۔ اے مالک و مولا، بے روزگاروں کو روزی عطا فرما، بے اولادوں کو اولاد عطا فرما، بے گھروں کو گھر عطا فرما۔ جو پریشان حال ہیں، ان کی پریشانیاں دور فرما۔ اے مالک و مولا، جو اپنی اولاد کی وجہ سے پریشان ہیں، ان کی اولاد کو نیک بنا۔ اے مالک، جو اسلامی بہنیں اپنے شوہروں کی وجہ سے پریشان ہیں، ان کے شوہروں کو نیک بنا۔ اے مالک و مولا، ہم سب کو پیارے آقا صلی اللہ علیہ وسلم کے دین اور شریعت پر چلنے کی سعادت اور توفیق عطا فرما۔ مولا، ہمیں ایسا بندہ بنا جیسا تجھے پسند آتا ہے۔ اے مالک و مولا، ہم تمام کی لغزشیں اور خطائیں معاف فرما۔ اے مالک و مولا، ملک موریشس پر اپنا رحم و کرم نازل فرما۔ یہ کورونا وائرس کی آفت سے ہماری حفاظت فرما۔ مالک، لوگ باتیں کر رہے ہیں ٹرازیم واگ کی، اے مالک، حفاظت فرما۔ حفاظت فرما اس کو، کورونا وائرس کو، آفتوں کو، وباؤں کو، بلاؤں کو دور فرما۔ اے مالک و مولا، سارے معاملات دوبارہ معمولات پر آ جائیں، نارمل ہو جائیں۔ جس طرح پہلے ہم نارمل زندگی گزارتے تھے، مولا، ایسا معاملہ دوبارہ فرما دے۔ مکے مدینے کے دروازے کھل جائیں۔ اے مالک و مولا، مقدس مقامات کے دروازے کھل جائیں، ہم اس کی برکتیں لینے پھر جائیں، بار بار جائیں، ہر سال جائیں۔ اے مالک و مولا، ہم تمام کی ٹوٹی پھوٹی دعائیں قبول فرما۔ خاص الخاص، خاص الخاص مولا، آج ہم نے نیت کی ہے کہ آج اپنے اس اجتماعی ذکر میں ہم نے اپنے فلسطینی بھائیوں کو بھی یاد کرنا ہے، فلسطینی بھائیوں بہنوں کو۔ اے مالک و مولا، ہمارے فلسطین کے مسلمانوں پر اپنا رحم و کرم نازل فرما۔ مولا، اب تو پوری دنیا سے مسلمان دعائیں کر رہے ہیں، پوری دنیا سے مسلمان ان کے لیے ہاتھ اٹھا کر، رو رو کر دعاؤں میں مشغول ہیں۔ اے مالک، تو کرم کر دے اور مسلمانوں کی حفاظت فرما دے، مسلمانوں کو نصرت عطا فرما۔ اے مالک و مولا، تو وہ رب ہے جس نے کعبۃ اللہ کی حفاظت ابابیل کے ذریعے کروائی۔ اے مالک و مولا، تو وہ رب کعبہ ہے جس نے کعبے کی حفاظت چھوٹے سے پرندے کے ذریعے کر لی۔ اے مالک، ہمارا قبلہ اول بیت المقدس، ہمارا یہ قبلہ اول مسجد اقصیٰ، اے مالک و مولا، اس کی بھی حفاظت فرما دے۔ اے مالک و مولا، اسے دوبارہ مسلمانوں کو عطا کر دے۔ اے مالک، یہ قبلہ اول مسلمانوں کا ہے، اے مالک و مولا، اسے مسلمانوں کو عطا کر دے۔ اور جو دشمنان اسلام مسلمانوں پر تکلیفیں ڈھا رہے ہیں، اے مالک، انہیں نیست و نابود کر دے۔ اے مالک، انہیں عبرت کا نشان بنا دے۔ اے مالک و مولا، جو دشمنان اسلام مسلمانوں کو مٹانے کے چکر میں ہیں، اے مولا، تو ان کو مٹا دے۔ اے مولا، تو ان کا نام و نشان دنیا سے مٹا دے۔ اے مالک و مولا، ان کفار اور دشمنان اسلام کو نیست و نابود فرما، مسلمانوں کو اسلام کا بول بالا فرما، دشمنان اسلام کا منہ کالا فرما۔ اے مالک و مولا، غیب سے مدد عطا فرما، غیب سے مدد عطا فرما۔ ہم دعا کر سکتے ہیں مولا، ہم تیری بارگاہ میں دعا کر رہے ہیں، تو ہمارے فلسطینی بھائیوں بہنوں کے حق میں ہماری یہ دعائیں قبول کر لے۔ جو اس فساد میں، اس لڑائی میں شہید ہو چکے ہیں، مولا ان کے درجات بلند فرما، ان کے گھر والوں کو صبر جمیل عطا فرما۔ جو زخمی حالت میں ہیں، مولا انہیں شفا عطا فرما۔ اے مالک، اور جتنے ابھی مسلمان وہاں پر موجود ہیں، ان سب کی حفاظت فرما۔ اے مولا، اب وہاں پر کوئی بم، میزائل نہ گرے، ان کی حفاظت فرما، انہیں عافیت والی، خوشی والی زندگی عطا فرما، آقا کی سنتوں والی زندگی عطا فرما، دین اسلام پر عمل والی زندگی عطا فرما، عشق رسول والی زندگی عطا فرما۔ اور یہ دعائیں ہمارے حق میں اور ہم تمام امت مسلمہ کے حق میں قبول فرما۔ مولا، تمام امت مسلمہ کے حق میں یہ دعائیں قبول فرما۔ فلسطین کے مسلمانوں کے لیے خاص کر ہم نے دعا کی، مولا قبول فرما۔ مگر عام طور پر کشمیر کے مسلمان ہیں، بوسنیا چچنیا کے مسلمان ہیں، اے مالک و مولا، دنیا میں جہاں کہیں مسلمان، برمی مسلمان، جہاں کہیں بھی مسلمان تکلیفیں اٹھا رہے ہیں، سیریا کے مسلمان ہیں، یمن کے مسلمان ہیں، اے مالک و مولا، سب پر اپنا رحم و کرم نازل فرما، سب کی حفاظت فرما، سب کو استحکام عطا فرما۔ آمین، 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 بجاہ النبی الامین۔ اے مولا، جو مانگ سکے وہ بھی عطا فرما، جو نہ مانگ سکے وہ بھی عطا فرما۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. بحق لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاکم اللہ خیرا۔ اب انشاءاللہ آپ سے نیکسٹ ویک، ویسے تو دعوت اسلامی کا اجتماع ہوتا ہے الحمدللہ tous les vendredis، تو کل بھی انشاءاللہ عز و جل آپ کو دعوت اسلامی کے پیج سے شرکت کرنی ہے انشاءاللہ۔ Demin après نماز عشاء، lor page دعوت اسلامی ماریشس، اس پہ تو آپ نے شرکت کرنی ہے انشاءاللہ۔ لیکن ہمارے پیج سے، اسکائی لنک سے جو ترانکیلیتے جکیا ہوتا ہے، تو یہ انشاءاللہ نیکسٹ ویک زیجی کو انشاءاللہ پھر آپ سے دوبارہ ملاقات ہوگی۔ آئیے، آج شب جمعہ ہے، شب جمعہ میں عموماً ہم صلاۃ و سلام بھی پڑھا کرتے ہیں، تو آئیے صلاۃ و سلام میں بھی میرے ساتھ شامل ہو جائیں۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اے شہنشاہ مدینہ، الصلاۃ والسلام۔ اے شہنشاہ مدینہ، الصلاۃ والسلام۔ زینت عرش معلیٰ، الصلاۃ والسلام۔ زینت عرش معلیٰ، الصلاۃ والسلام۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میرا لاشہ بھی کہے گا الصلاۃ والسلام، میرا لاشہ بھی کہے گا الصلاۃ والسلام۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا، فاغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. آمين. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نور الله. جب دمِ واپسی ہو یا اللہ، لب پہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم.